سڀئي دوست دل جي محبت سان بلند آواز سان مديني واري سائين تي درود شريف. اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي وعلي آله واصحابه وبارڪ وسلم. انتهائي قابل صد احترام حضرات علماء ڪرام، منهنجا محترم دوستو، عزيز ڀائرو، بزرگو، تفصيلي خطاب اسان ۽ توهان جي قائد ۽ مسلمانن جي دلين جي ڌڙڪن علامه راشد خالد محمود سومري صاحب جو ٿيندو. منهنجا عزيز دوستو، هي جمعيت علماء اسلام علماء جي جماعت آ، صلحاء جي جماعت آ، ولين جي جماعت آ، غوث قطب پير ابدال جي جماعت آ ۽ شهيدن جي جماعت آ. منهنجو قائد، توهان جو قائد، شهيد اسلام، شهيد مسجد، شهيد سنڌ علامه ڊاڪٽر خالد محمود سومرو هن دين جي لاء، اسلام جي لاء، توحيد جي لاء، ناموس رسالت جي لاء، عظمت صحابه جي لاء پنهنجي جان پيش ڪئي. شهيد اسلام اسان ۽ توهان کي درس ڏئي ويو، اي جمعيت جا جوڌا جوانو، پروانو، جيالو، مستانو، پنهنجي جان گهور ڪنجائو، پنهنجو مال، تن من ڌن، ٻچا ٻار، هر چيز قربان ڪجائو پر جمعيت جو ساٿ نه ڇڏيجائو. اوهان جمعيت جو ساٿ ڏيندؤ؟ منهنجا عزيز دوستو! بهادر ٿيو، همت ڪيو، گدڙ جي سو سال زندگي شير جو هڪ ڏينهن بهتر آ. شهيد اسلام پنهنجي ٻچن کي يتيم ڪرايو، گهرواري کي بيوه بڻائي. شهيد اسلام پنهنجي جان جو نذرانو پيش ڪيو، پر حق و صداقت جو نعرو نه ڇڏين. چئو انشاء الله شهيد جي مشن سان وفا ڪنداسي، ظالمن، جابرن، قاتلن، آمرن، لوٽن ۽ لٽيرن سمجهو ته شهيد کي اسان شهيد ڪنداسي، هن جي جماعت ختم ٿي ويندي. منهنجا عزيز دوستو، سکر شهر جا باشعور غيرتمند مسلمانو، يه بازي خون ڪي بازي هي، يه بازي تم هي هارو گي، گهر گهر سي خالد محمود نڪلي گا، تم ڪتني خالد محمود مارو گي. عزيز دوستو، مسلمان ڀائرو، سکر شهر جي اندر سنڌو درياء جي ڪناري تي سکر شهر آباد آ، پوء به سکر شهر پاڻي جي لاء اجايل ڇو آهي؟ سکر شهر جي اندر سکر شهر جي عوام غريب، مظلوم، مزدور، ڪسان، ريڙهي وارو پنهنجي حقن کان محروم آهي ۽ ڪرپشن ظالمن جابرن توهان جو وونٽ وٺي ڪري توهان کي وونٽ ضمير تي ڌاڙو هنيو آ اهي عياشون ٿا ڪرن. چئو انشاء الله منهنجا عزيز دوستو بستري تي اسان کي تقدير تبديل نه ٿيندي. ۽ بستري تي اسان کي حق نه ملندا، چئو انشاء الله ميدان تي نڪري ڪري ۽ قائد سنڌ جا هٿ مضبوط ڪنداسي، چئو انشاء الله سکر جي عوام نڪري پوندي، انشاء الله تقدير بدلجي ويندي. ابا ساٿ ڏيندؤ؟ ڪهڙا ڪهڙا ساٿ ڏيندؤ؟ چئو انشاء الله اسان جو جمعيت علماء اسلام سان ساٿ آ. منهنجا عزيز دوستو نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي سر مقتل بي سر مقتل بي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي ڊراتا هي اري نادان دارو رسن سي نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي مين خاڪ نشين هون مين خاڪ نشين هون ميري جاگير هي مصليٰ شاهون ڪو سلامي ميرا مسلڪ نهين زندگي باقي ملاقات باقي السلام عليڪم.